پنهنجي يونٽ جي باري ۾ ميڊيا ۾ اچڻ ايڏو وڏو اشو آهي ڇا؟ اشو ناهي پر اهڙي اسپارڪنگ ٿيڻ يونٽ جي لاء نقصانده آهي. پاڻ ئي سلطان کي هڪ سڪي جا پاسا کوٽيو ويو آهي. ڇا هاڻي سلطان کان ڪم وٺي سگهجي ٿو؟ هاڻي سلطان کان بهتر انداز ۾ ڪم ڪرائي سگهجي ٿو. ڇو جو جيڪو چيڪ ٻين ايجنسيز وٽان سلطان تي ٿيندو هيو هاڻي اهي ڊائيورٽ ٿي وينديون. ان جو فائدو وٺي سلطان کان رشيا ۽ آسٽريليا جي اهم مافيا کي سوگهو ڪري گهرائي سگهون ٿا. ڇا سلطان سان ميٽنگ رکجي؟ ها اڄ شام جو ئي. بلڪه سلطان جي آئلينڊ تي اها ميٽنگ ارينج ٿيڻ گهرجي. ميٽنگ ته ٿي ويندي پر مان اهو پئي سوچان ته جيڪا انفارميشن سلطان ۽ فرزانه جي اسان کي ملي آهي اها اسان جي ٽريڪ تي هلڻ واري ناهي. توکي لڳي ٿو ته سلطان اسان جي فريم ۾ ڪم ڪندو؟ ۽ سلطان اسان جي جڙيل نيٽ ورڪ مان نڪري نٿو سگهي ڇو جو اسان کيس هارڊ ڊسڪ ۾ خوف جا اهي سافٽ ويئر انسٽال ڪيا آهن جو اهي هن کي اسان کان نڪرڻ نه ڏيندا ۽ هو اسان جي وڇايل خوف واري ڄار مان نڪري نٿو سگهي. ۽ فرزانه؟ اها پهريان به ڪجهه ڪونه هئي ۽ هاڻي به ڪجهه ڪونهي. هوء ڪافي شاطر آهي. ڏسڻ ۾ جيتري سٻاجهڙي لڳي ٿي نه اوتري آهي ڪونه. سو کيس ايترو هلڪو وٺڻ نه گهرجي جمال. سندس مٿان نظر رکڻ گهرجي. هن جو اڃا ڪم آهي. هو اسان جي لاء اڃا رول پلي ڪندي ۽ جڏهن سندس ڪم پورو ٿي ويندو ته کيس منزل تي پهچائي ڇڏبو. ڇا جمال ان ڏينهن چاچا قربان وارا آيا هئا؟ توهان اندر وڃي ڪهڙي ٽاپڪ تي ڳالهايو هو؟ چاچا قربان وارا پاڻ سان رشتيداري ڪرڻ پيا چاهين. رشتيداري؟ ها. مان سمجهيس ڪونه. وقت ايندو ته اهو به ٻڌائي ڇڏيندوسانء. في الحال تون ماهين سان ته ڊنر ارينج ڪر. اهو ته ڪم ڪر. اڇا ائين آهي ڇا؟ ڇا ائين نه هجڻ گهرجي؟ جي بسم الله. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.